فلان ابجي يتري قدر خدمت نادن اوجه دكول يتنجي üniversite ortamı da kevit اوجه خوجت باش دبین خوجت دبشتن بیشتر خسته خانه دبشته دا یت قلب عملیات آن یت جوان عملیات آن یت جنرال جراحی عملیات هم بیشتر دا 10-15 نسخ خان خرک هفته اکید işte mahatet 15 meh خرک ویده دا ام سه چهار پروفسوران داری کنالی پروفسور دبی سروجان لرا میلانداری که بکتن عملیات خواب بکت درمی خواب بکت ریکت بچید لازم نکتون مصرف هند پاره به کاملت در کوید هم قیاس بشته شهرت در و مثلا مچکه از چنینه هن ندر کتینه مثلا میره که گند رابیه 100 سال وانی در باز نبیاد شو چی در کولانیت انقره وان در آندا پیشت بیتن اما ها والانیه هر açıdan de bu merhatiye derixinitin yani ama her halde bir vefa burcuya ki tete görün çünkü amin ileride bahsi beken 100,000 nüfusun vid bölgede ما فابریکه چه نبینه به جهدا مثلا افشوشه مدر و کریه شکل مدر و کریه روی مدر و کریه بتونه مازم فابریک ابراز باجر دیده مکرینه از خود بجم اب ایش آدمیتleri vefa borcu olarak dönüş ve millete beken hızlandırmışken her açıdan sadece havadan her açıdan yani. Böyle. De bakalım inşallah. Böyle gerek spas. Biraz da evaya tabii tişeki fırfır barkeşi çünkü 100,000 nüfus ve harimede dijin o ihtiyacım به هر تشي هي لبلج جلك تشتاج بركو بكي ببار محروم وك الدسري ده ري شو نهاتن بفيا ام هيدارن كو او اذن ev keması ve çareserkin nasida kekesiner tişego rezalesener go bazırgan eme gavag am juan dibejin verin geveri xwazim falan işi bir kejmer dibejin ve jvan axwe le vane dedinme evaj dibejin nej tersiye jber kurena xoş em madem ki bahsa tersiye bu xwazim pari ki em bahsa ve pevajoye bikin seda pevajoye çareseriye kun hades pekiriye brasiji eğer ev para tersiye eğer dinahatına karsazade de abazırgana de hebe para tersa hebe beve çareseriye evi rewşeke çawa bejin u çareseri evi liser psikolojiya insan liser tekiliye insan liser tekiliye kültür çanda evi bandore koçawa hebe u fayda çareseri jali dini u dünyayı evi bandore koçawa beke براستی جلک سلامت و مسئله تین ام بیشن مثلا کرد و کردستانی و مثلا ملت کرد جلک سلامت وی تین ام نشین سلامت کلتنی گریدین دکتر شریعتی کتاب خیا شارستانی و مدرنیزم داتشت جلک بالکشت بیشتن دبیت هکه حزب کن چارەسەریە پسکریکت انسانا بکن جواکی پیشکش بکن جبن ظلم و زورداری دلیخن حالی و خوش بکن آلی پرورده دا آلی تندرستی دا آلی هر تشتکی دا توید هندو تشتا بدنی ایک بیجیتن اصلاحات و ایک جی خدمته توید اصلاحات و مصلحت و خدمت و هر دل گلک بینه کرنی ام بیجن آشتی براستی مصلحت yani هندری و عرب بجنه فساد هندک انسان هنه فسادیه دیکن خرابیه دیکن هر تشتکی و خرابیه دیکن هنده انسان جهنه مصلحت دیکن او تشتاکو خراب بوی او تشتاکو هنده انسان خراب کردی دوید مصلحت بیخنی بله yani seda bu kurtayı eğer emzide frene kelene eğer ev çareseri maslahate ki beve maslahate beve çareseri evet çi vere meydane çi emje mahrum bun pişti ve maslahate pişti ve gava kuhati avetin van derfeti kunal dora dora meşed be jali bazırganiye ve jali ferhenge ve kültüre ve ev maslahat چجمره بینه گریکن و جف دور ببیجن چی وانا سیر بله براستی یعنی من حس کل پیچه که از براهی و مسئله چند تشتکا بیجم یعنی پاشی از دیگه مسئله سوالات که قصریا من عفی بکی و جا سر شریعتی از دوام بکن بحثه مزرا بوتا دکتن آخا مزرا بوتا نابینا چم فرات و دیجله دبیجیتن خواجهیت و آخر بیجیت کردن و دیرو که دو حتا نها
خواجیت وی آخر بیجید کردن و هندی آخر کب خیر و برکت بیه بیجن هر گاوتی هر جهتی كتيا بر إيرش وهجومة دجمنا يعني تبالي خب دي روم هاتينا تبخدي إنسان دي هاتينا مدنية دي هاتينا شارستانية دي هاتينا أم إنسان تاني إخسينا بن باندورا خوا شلي هاتينا كرد كوشبر بينا حتى بحث مكتبة جزيرة يتن يا بيساغور دبيجيتن جه فلسفة وحكمة أو درب وقتی که کردا ولات خبردای و چون ایران بیجن ویدر فلسفه نیسا چون یونانستانی او فلسفه و حکمت نشا یونانی دا لوی داره اجبر هنده سیرات وید ام بنجهت قو بن آخد قو باش بری خوب دینه و پاش بین ویدره وقتی که ام هاتی نویدره چاره سری چه بیتن گلو دیچه چه بیتن حتی چاره سری چه بیتن گلک رشته چه بن هگاوی ام برای خوب دینه او مافت خورستی یه سروشتی یه خوزایی خود تعالی دینه هر انسانه که هگاوی کرد شویتشته محرومن دویتن ام بری سر وی باخدن ام وی مسئله چاره سر بکن اچی گاوه ام وی تشته چاره سر نکن هگاوی ام انجام دیماهیه یه صبح دو صبح ام نه نشینه چه ریک و ریبازا بودانن او چیه هگاوی ام بیجن 100 ساله که حتانها ام برای خوب دینه آل زمان دا آل پرورده دا آل تندرستی دا آل هر تشتکی دا کرد محروم بوینه بیشنگ و ریبر و سلوکت کردا ام بیجن گل شیخ سعید 45 انسان هاتنه کشتنه وقتی که این ملت که بیسر بکن ریبر بکن بیشنگ بکن وگاوه این وسری و ملت جیوت کن این وگاوه مجیه و ملت هزرو بیرت و ملت هین جیوت کن وگاوه این و ملت وقتی ایتیم و سیوی آلیتی خن جبر هنده دوید ام بیجه که جوردا بچنه خاره و مسئله تنه دست ببکینو بین ایرو چونکه مسئله ما گلت کیرو دیرن وقتی ما گفت توید خدمت بیت تکرن بله خدمتش تکیه کی باشه توید ملت جواری گندیت جواری یه جرمیرگی یه شرنخی یه وانی هر ولایت کردستان انسان و مافتنه یه خود تعالی داین انسانا و حقا وقت هر ملت که فارس و ترک و کرد و هر کسی که و حقا بکار بینن اول حقی وایه چونکه خدای مزن گردون دا هر تشتگی گور هفسنگیه که افراندیه چکری هکه این مداخله و هفسنگیه بکن و فطرت خود تعالی چکری و گاویلی چه بیتن خدای مازن چه بیجیتن ظهر الفساد فی بأیدیهم او بدست خواه فساد دری خست چه بر هنده ما مستا تريد ام و مسئله تاني برای چاره سر بکی ها هکه دولت حسب کتن سلوك وزير حسب كتن دولة كبهز قوته دشيتن بالا فروك يجي تشيكتن صالة كدالي تشيكتن اذا مشكلة لنا اذا نمسألة هكي حسب كتن ديبو ما زانكوية ليري تشيكتن هكي حسب كتن ديبو ما ريكا تشيكتن بري خوب داني وقتی امش گواره در کلین چین ریکا که هاتیه چیکرینه براستی گلک جهت ترکا از گرهایم جی ریکا که حوصا من گل جهانه دیتیه اذا چیه اما لا تجي حزقتن ذيك كاقاش دا سياره خبرت الشوله اما لا تجي حزبك تشيتا دكتور تشيتا نخوش خانه هر آليه كده هر بشه كده هر مجال كده طبيبي وهبيتن جنكا خا وقت بتوي داري زارو كي خبر توي داري جبل هندي خازي ما واي انوا بسكليكا بيجي بو آليه هنجي بالي خوب داري بله يا مثلا بدي خبردار خدام بكن نها نانا از جور پرسم دیسا یعنی وگو از گلک باجار می رو آواجی از گریامه ری بقاس فریه کناور وانه و گویل دهاته چکرین خوش ندیتی ری که گلکی باشه همیشه خلاص نکریه همی بله یعنی هزات هین خبات دوام ام دو هاتن هنا خبات دوامن لبلی هر کداره و افجار چندای از تیم حکاریه براستی هر هاتن امه تشکی نو استد بینم و تشکی گلکی باشه یعنی نه و بحثا دیروکی کر و بحثا و آخر کرد و خودی خود چند که چوایی علم و تدریسات و خواندن و فلسفه و درا زمانی که دچ وارد بود و بحث وکر و آنی رو یعنی وگو و درا نه لایق کومره د شرط و مرج نخوش ده و محکوم بکه و بهله گرک مره امکان به درا انسان جوی نخوشی جوی کل جیان انسان وقتا تو جتا محروم بکه و که تو ظلمه لیدکه گرک انوانه جوان خدمت انا ببین و درا کو هم
پتانسیل او در درکوی انسان عقل خو و هشت خو و هر وها ابوری خو و جیان خو اخو و اجیران خو خوشتر بکه اواناجی بوان خدمت چه دی به ایجا از خوزم و پرسام او سیدا گاو جهر دوالیا یعنی گرک دولت قوت اخو چاو کریم که و گودندره ساله که بالا فرخانه که چه دی که نکار زاننگه که اجمره چه بکه دولت امکان خو سفرور بکه تخ خدمت گل دوی چاوا پیشوازی بکه لهمبر وی خدمت کو دولت اوی بکه یعنی مناسبت چاوا بدنا بروان ده به نه ما مستا هزرو بیر ملت مدى دولت وکی بابکیه يعني ام ملت ما كرد و ترك همي بيش وكي بابكي بخدته دولتي ليه هكا دولتي واجبات تخوا وظيفه تخوا كارنين عندن وملت نشته خلي خدام بكتن او ملتجي دي خبر دولتي ناكتن اس جلمرجي ما اس باجار جلمرجي هاتي مدني اتشلو اكسالي ما سيدا او نخشيه في مملكته هوي قومتين من حميه ديتين مثلا اس جندي من يلبش شافت مهات يصوتني مزقفتا من يلبش شافت مهات يصوتني وهر همولاتيه كي الكردستان دجيتن وكي منه وكي وسرهاتيه كي وهي هكا فيغاوي مروفت زانا رابن سلوي راوستن براستي اما تشتكي جلكي بالكيشه ويجا سلوي درونه هني في روحه هني في بسيكولوجي هني ام جلك تشتا فيغاوي دولت شما بخازيتن فن حقيقه بوچه حقيقه جبر في چنده çünkü حقت انسانا يدگردونية هي ام حسكن و تركيا فيغاوي تركيا چه حق هي مجي او حق هبيتن çünkü اف امر خدي تعالى يا ايها الناس انا خلقناكم من ذكر وانثى جلي انسانا من هجدايك وبابا بكاتشيكرن يعني ادم وحواء يه ترك جي اوا يه كرد جي اوا يه فارس جي اوا يه عرب جي اوا جوهره يه تركو يه عرب ويه فارس تبيجي زير بيت ويه كرد يه صفر بيت نه همي برايتك سيدا بمساعدة tam دفي نقطة ده هندي سوني دوام بكت خوازم يعني جيك تايلاند برسم كيك تايلاند ها إيرو أبيت برساكون هم سيدا كر أجد خوازم رجي ببيجم سيدا جو إيرو دولة زيادتر خدمت لپاراوی که چونکی انسان ویدر گله کی مقدورن او دیسا دوام بکه لگور و هون وقت سرو که یوسیاده و کومله کارسازای آپیشسازای وان گاوی کوتی آویتین همش بو چاره سریا و پیواجوی آوی فرسکری که و جبو خدمت کو حتی ناتیه کرن دولت و خلق گل تکلیک مناسبت چاوا گرک نوانه مثل کارساز دوی سری دی چی خلقی میدن para آن چی کم ویار گذاری. بله ما مست سیداجی مجارا هری گرینگ گوتنه دیگه مهم سر خبردان ماجی آگاه کر نه علی آبوریه تشتی هری گرینگ گردایه و هرمه گردایه لسر پیواجو چهار سربونا دموکراسی و آشتیه. بله. Yani bazırgani demokrasi ve aşiti vek birayanı yani. Böyle. Emni garım bejin yani demokrasi aleki beş bükevin. Böyle. Bazırgani aleki beş bükevin. Tiştek ve san ne mümküne. Seydacı go dibe hem alanda. Yani ev tiştek çağı bejim hem bazırgani hem demokrasi ve aşiti maffe day liber kesi insan keti ev ne kerema devletane ev kerema Xudayı Teala'ya. Beli. Yani hem barım hevreman lüve jarida. Aleme da nabeyna evet 10 sal edbejim peşveçune ki her mezun tekirin leheremame. Yani hem de fikrin nabeyna 10 salanda ev tişte avabuna peşveçuna ve heremi atikirin 7 sal berne nabeyna 7 salanda ne atiye kirin.